سلام شكريناتات وكعب سلام تملسكم نات الشانل أنا سمرت سمي بحال حدش تخونكم welcome أنا يتي سبسكرايب كأني وكعب سلام تملسكم حدش تخاني I trust عليكم like subscribe to my channel leave a comment suggestions and so لو ما عدتم تسألكم ذلكم بأركز بزعبا حدش أدخيني أنا كم يجري بالانس قبل كل جزء أب سوشيال ميديا سلده حتاني كم يجري كي أخي تي جزء رخيب كي حدش أدخين كي سبورت سرحي كم يجري كي أتين كي هيوتنا يد كم يجري كي أخي كي زبال كل حتة تاسلز ما تسألني لو ما عتي بزعواناي fitness ديو كم يجري أنا بالانس قبل مسقال أحيزة كرز عربينا سلزي بتحزنا مساين عو كتمسيخ أني حتىكم so هجي نفس program كنا أتينا سلام كتتالي قبرلنا اوكي باركس انقع بسلام تملسكم ناتي بروجرام لما عاتي بزعبا ناي فتنس انا كمي جري ناي فتنس راح زي يكون حداش هدخيني كمي جري خيليو نابرا خمي قبرا لخو بالانس كخمي جري ايز قبرو كزاربي مالتيو أحداش هدخيني مجمريا مسحارسكو مالتيو اتي روغيده بتعم روغيده نيره مالتيو اتي روغده خاني كل سب سلرفه تدرعكم 200 تسعان سلستن باوند بباوند نوركم بكيلو so I was أنا 200 تسعان سلستن نيره مالتيو مسحارسكو ده هراي اتي حداش كوينكا حراس كوينكا كبيديو مس حراس كاسي ناي حنولكا ጭንቀት አሎ ናይ ኢሞሽኖ ጭንቀት መጸካዩ ሓድሽ ቆልዓ ከመይ ገርካ ተከር ክትገብሮ ኩሉ ሲ ሓድሽ ይነረና አይግን እቲ ናይ ዝጠቀመኒ ዝሓገዘኒ እንታዩ ንግሆ መጀመሪያ ክዛወራ ይክእልኒ ነረ ማንያቱ ሕማመኝ ተመለሰ ካልኣይ ከኣኒ ምስ ሓረስኩ ገዛ ምስ ተመለስኩ ንዓይ ትሕግዘኒ ንሓንጎለይ ትሕግዘኒ ማለት እዩ ምስ ጓለይ ሒዘ ኣብ ደገ ይወፅ ነረ ናይ 30 ደቂቃ ይኸውን ገለ ይኸውን ይዛወር ማለት እዩ ምእንቲ ነቲ ሓንጎለይ ከይጭነቕ ንፋስ ኣየር ፅቡቕ ክወስድ ንዓይ ፅቡቕ እዩ ነታ ቆልዓ ከዓ ፅቡቕ ኢለ ከምኡ ገይረ ይወፅ ነረ ብጣዕሚ ሓጊዝኒ ከዓ ማለት ምክንያቱ ሓራስ ኮንካ ኣብ ገዛ ኮፍ ኢልካ ክጨንቀካ ይኽእል እዩ እቲ ግዜ ንበይንኻ ቆልዓ ሒዝካ ገለ ከምኡ ስለ ከቢድ ስለ ዝኾነ እቲ ናተይ ሜንታል ሓሳበይ ምእንቲ ኣብ ሕማቕ ቦታ ከይኣቱ ኢለ ቆልዓ ሒዘ ክዳነይ ተቐያየረ ይኸይድ ነይረ ማለት እዩ እሱ ሕጂ ንዓይ ብጣዕሚ ሓጊዝኒ ካልኣይ ተሓገዘኒ ከዓ እንታይ እዩ እቲ ስፖርት ጌርካ ክትዛወር ከለኻ እቲ ነቲ ስፖርት ዝገበርኮ ምንቅስቃስ ሓጊዝኒ ምግዳል ደይኮነሲ ንመጀመርያ ተዛወር ኩሉ ንሓንጎለይ ለእጊረ ማለት ኣብቲ ሓንጎለይ ሕማቅ ከይስማዓኒ ደገ ኣየር ወፅኤ ሰብሪኤ ንፋስ ጥዑም ተወቂዕኻ ትምለስ ገዛኻ ድሓር ንዓኻ ደስ ይብለካ ማለት እዩ ከም ሓራስ ኮይነስ ንዓይስ ደስ ይልኒ ማለት እዩ ድሓር ካልኣይ ከኣኒ እቲ ናይ ዲፕሬሽን ናይ ሓራስ ኮንካ ድመፀካ እሱ ከኣስ ብዙሕ ኣይሓዘንን ንዓይ ማለት እዩ ስለዚ ዋኪ ኸይድ ምስ ጓለይ ሒዘ ገዛ ከዓ ምስ መፃኹ ቴክ ኬር ገብራ ንዓኣ ማለት እዩ ካልኣይ ተሓገዘኒ ከዓ እንታይ ይገብር ነይረ ንሰብኣይ ወይ ከዓ ነደይ ሕዙለይ ነታ ቆልዓ ምሽ ኣነ ብሬክ ወስድ ይዓርፍ ማለት እዩ ይድቅስ ድቃስ ደቅስ ተመለሰ ከዓኒ ኢቨን ጀስት ታይም ንእሽተይ ንነፍስኻ ሕጅስ ሓራስ ኮንካ ብዙሕ ነገር የድለይካ እዩ ፋሚሊ የድለይካ እዩ ክሕግዙኻ ፋሚሊ ሰብኣይካ ሕጅስ ሓግዙኒ ማለት ከኣሲ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ሓራስ ኮንካ ሕጂ ኣነ ንሰብኣይ ሓዘለይ ነዛ ቆልዓ ክድቅስ እየ ወይ እሱ ከዓ ይዕርፍ ይብለኒ ወይ ከዓ ስፖርት ትሰርሕ ኣብ ገዛ ገለ ኮይኑ ንዓይሲ ፅቡቕ እዩ ነፍሰይ እንድሕር ኣልዒለ ሽዑ እንታይ ይኸውን ነታ ጓለይ ከኣነ ፅቡቕ ከልዕላ ክእል እየ ማለት እዩ ሕጂ ከምኡ ይገብር ንዓይ ክሕግዘኒ ብከምኡ ጀሚሩ እየ ማለት እዩ ቀስቀስ ንእሽተይ ካልኣይ ከዓ እንታይ ገይረ ምግቢ ኣበላልዓ ከኣኒ ቀይረዮ ማለት እዩ ምግቢ ከኣኒ ስለምንታይ ቀይረዮ ንእሽተይ ሕጂ እንታይ ኢለ ሎሚ መዓልቲ
تحري إتي دكتور أوكي مسؤولين أنت إلي تمجوي بالال عيك تصرر له أبجزا كوك تروح جبر علني meal prep جرب على دبل تسرح كوك بلا علني له decision كوم جرب كأس مالتي هجي أفتي حراس فينكا تحراس فينسي حما أنا جرات بوزح سأبل عفون مالتيو ما يبوزح ستي oatmeal cook جرب oatmeal sorry على تاي تحصلي بتقولي رسيو oatmeal عبد خون عدنا كمان له سبقوا مثلاً زبهال السوي بلع نكو صاران قاحو vegetable مايك أني عبي قوما خان معتي ستي مالتي نتأبع صبو ننفس خاخات صبو تي مايت ستيو مالتيو أسخ أنا حاجزني ده حرين تهي بني motivation متسا نكو بدي لي تخون exercise كجبر دلينا مستك أسات لي program غيره مالتي schedule غيره نيشتك أس غيره مالتيو السو حجي نعي بزو حاجزني مهناتو ولا دا right away إتي lose أي جبر كوني to wait جن نتي خطس أخلو نكو moral هي بني مالتيو تحاتي كان بسخان سبورت سرح ولا حمش تدقيقات خولي لي أبجزا جميلة يو مالتيو كالأي كأني ماما تحجزني تحزن لي تقولع جيم كأني جميلة مالتيو تي جيم تاي جميلة يون إشتي بإجري من زوار جميلة مالتيو ناي ثلاثة كجميلة خلوه بطعمي كبيرين هنياتو روجي دس لازم بركو إجري حمني حقي حمني كله نفسي تسألي أي بقى كبير نيرون عايك الزوار جين انتاي لي ناتي جولد نبرة أسيلة نشتي كجبر على النيبل حجي كافتز نبر كوسي حمشتك كجود اللي دلي حمشت باون نحرك حمشت باون نشتي كم غير إنه نشتي ناتي جول هي بيون نفسي ماتي هنياتو نحر 3 كيلو أنسال النيلة نتنفسي أنت حسابي كي distraction كيكون distraction تايل بالمسوينيا moral كيت أفعني مالتيو تحر نن إشتهي هي بيونت نفسي أوكي لو معت خنزي لذا ورح زي إذا سومن زي خنزي خوني دلي ولا حتى باون لوس جبر معناته نشتهي إندحر I have كونت نفسي أنا شعور أنتي سكيل إندحر أيو يقولوا لكم بتحان وليد حسب هو ما أنت ندحريت كيمل لسيلة نشتهي عدل هي بيون نفسي مالتي قام جريت حجي 4 باون أني سر لهم مالتي تي كابز جمرهم ده حركة تي processي أسيل كا يدخون especially حراس كون كا قالن سيسي أسي تي نفس خاصي كتمار روي بالكان مالسي وليد كأخا قلعة وليد كأخا سلد ولد كاسي نفس خاص لتغير patient كتكون الله كحجنة نفسي أنا patient كون الله نيلة مهنياتوس تشعت ورحي كبدي قلعة حيزوسي بثلاثة ورحس بخلطة معتي مش هالو قلطيف من لسي ستريس أي جبر كنا نفسي مالتي هيك جزيه هبيه عدل هبيه نفسي كأس نداولكو ستريس كي أتخونه نفسي بتقعي ثمليسة مالتي كأسيلك ولا حمش دقيقة تخون ولا 10 دقائق تخون لو معتي 3 دقائق تزاويرات ثمليسة صبحيتو 3 5 كومن داقبكو increase كيري مالتي تمعتاوي ميقو خاني أفجازات راح يصير هيجي بزي انتي خاتخون مسقال عهنكا أنا زقبر خاني دلينا خدك أسكلا ساعات تاريخ ناينو كو سبورت صرح مالتي مهنياتو ده هراي نايمشت انتي مخون تدك مش ملما عاد خسرت وعلم بيبي خد غير قال مشات كاني تبيبي مور انا تردعني تدلي ان ببزحي مسا خون ناي مشات حجي سبورت ناتي ناينو هو كودو كل بروجرامي كودو ناينو كاد قبر حال هذا جزي ناي مشات قبر ايه جن تببزحي قادرين بدك اسكلا أنا خاني سبورتي ودو مالتي شعو نعاين انرجي لاني كي تود أنا ملومات مالتي كوم جيري أنا سبورت جيري تسوحه مالتي جسو بتعم حقي زني سازي كم زربر كوم تي ناي حراس كون كاسي ناي سبورت راح ده يكون أجداسي ناي منتل بتعمي تقدمي مالتي حجي تحنقول كان حراي أصلا كايون كلنا جرك صار حلقة كأني حجس أنا كم حواتي دحر كبكم كيني أدفايس ناتي زقبر كومالتيو إتي نفسها قلت إفايك إيرل كانسي patient كنكون علنا نتايز بال
ክንዕገስ ኣለና ግዜ ክንህቦ ኣለና ነቲ ነፍስና ቀሲሉ ክምለሰልና ናብቲ ዝነበርናዮ ማለት እዩ ካልኣይ ከዓ ሓቂ ዘረባ እቲ ደዓበየ ሓንጎልካ ከተቅስኖ እንድዩ እዚ እንድሕር ኣይቀሰነን እቲ ነፍስና ከዓ ክምለስ ኣይክእልኒ ማለት እዩ ሕጂ ፅቡቕ ክትዛረበ ነቲ ነፍስኻ ኣዶ ኮይነ ተመስገን ክትብሎ እግዚኣብሔር ከማንሲ እቲ ደዓበየ ሂወት ሂብና እዩ ሕጂስ ብዛዕባ ናይ ነፍስና ኣይተመለሰን ኢልካ ብብዝሒ ከዓ ዘይ ምምራር ምክንያቱ እንድሕራ ማዲርካዮ ነፍስኻሲ እቲ ዕድል እግዚኣብሔር ቻንስ ተሃበካ ተመስገን ኢልካ ክትርስዖስ የብልካ ማለት እዩ ሕጂ ከምኡ ክትሓርቕ ከለኻ ነፍሲ ኣይተመለሰን ኢልክሲ ነታ በይቢ ክርኢ ኣቢልክስ ዕም ኣቢልክ ትሓጎሲ ማለት እዩ ካልኣይ ከዓ ናይ ሓቂ ዘረባ እንድሕር ጎል ኣለክን ክትቀጥና ምስ ሃወለችክን በይቢ ቀስ ኢልክን ንእሽተይ ጎል ክህልወክን ኣለዎ ኣባላልዓይ ከመይ ገረ ክቕይር ማይ ክሰትለኒ ብዝሒ ሽኮራዊ ነገር ክቆፅሮለን ሽኮራዊ ነገር ክትፈኦለኒ ስፖርት ክሰርሓለኒ ንእሽተይ ሕጂ ካብ 30 ኪሎ ክጎድል ትብል 5 ኪሎ ክጎድል ኢልካ ንእሽተይ ዳሕራይ እንዳዓበየ ኣብቲ ደደለኻዮ ግዜ ከዓኒ ኣብቲ ደደለኻዮ ጎል ተኣቱ ማለት እዩ ሕጂሲ ኩሉ ነገር ብሓንሳብ ክንድዚ ሎሚ ክኸውን ኣይበሃልኒ ቀስ ኢልካ ሕጂስ ናተይ ፕሮሰስ ርኢኹን ኣይኽን ቀልጢፈሲ ኣብ ነበርኩ ኣይተመለስኩን ጀሚረዮ ቀስ እንዳበልኩ መግበይ ቀይረዮ ስፖርት ሰርሕ ማይ ሰቲ የዕርፍ ሕጂስ ኩሉ እቲ ኣነ ዝገብሮ ከምኡ ገይረ ኣነ ቢለ ሕጂ ከምኡ እንድሕር ሜይቢ ፈትና ክሕግዘክን ንኽእል እዩ ማለሲ ኣነ ብብዝሒ ኣብ ሶሻል ሚድያ ከምኡታት ስለ ዝመፀኒ እንከሬጅ ክገብረክን እቲ ቀዳማይሲ ሂወት እዩ ትደዓበየ ሂወት ስለ ደምፃኸሲ ጓል ኣንስተይቲ ኮይንኪ ተመስገን ክንብልዮ ንእግዚኣብሔር ካልኣይ ከዓኒ እቲ ዕላማኺ ናይ ምቕጣን እንድሕር ኮይኑ ነዚ ናይ ሓንጎልክቲ ኣተሓሳስባ ክንቅይሮ ፅቡቕ ክንዛረብ ብነፍስና ክንጅምር ኣለና መጀመርያ ዳሕራይ ከዓኒ ምግብና ኣባላልዓና ክንቅይር ሽኮራዊ ነገር ዘይበዝሖ ክንበልዕ ክንፍትን ኣለና ንኽንቅይር ማለት እዩ ስለዚ ኣይ ሆፕ ፈቲኽና ትኾና እዛ ፕሮግራም ናይ ሎም ዓድም ፅርክን ዘለኹ እዚ እቲ ደዓበየ ሂወት ናይ እግዚኣብሔር ውላድ እንድዩ እንኳዕ ሓጎሰኪ ሓራስ ሓደሽቲ እማም ዘለኽን ከም ስኸማይ ማለት እዩ ንኣዴታት ዘለኽን ከዓኒ ትፈልጦ ኢኽን ከማይ ትደልያን ኢኽን ማዕርኽን ደይ ፅቡቕ ምዃን ውላድ ስለዚ እቲ ደዓበየ እሲ እሞ ኣጆኻትክን ኣጆኽን ኣነ ከዓኒ ብዓቕመይቲ ኣነ ዝገብሮ ምሳኻትክን ሸር ክገብር እየ ንክሕግዘክን ስለዚ ሕጂ ወዲኡ ኣለኹ እዛ ፕሮግራም ስጋዕ ትመፅእ ዳሕራይ መዓልቲ ብሰላም ይረኽበና ሕቶታት ወይ ከዓ ኣነ ከምፃልክን ኮሽን ተሊክን ብዛዕባ ናይ ኣደይ ንገራኒ ኢኽን ከምፃልክን ማለት እዩ ብዓቕመይቲ ድፈልጦ ኣነ ዝገበርኩ ኤክስፒሪየንስ ሸር ክገብር ምሳኻትክን ሽግር የብሉን ስለዚ ኣብቲ ኣወዲ ኣለኹ ምሳይ ደምስኽን ብጣዕሚ እየ ደመስግነክን ኣይትረሳዕ ኢኽን ሰብስክራይብ ላይክ ኮመንት ሼር ማይ ቻነል ስርጋዕ ዳሕራይ መዓልቲ ብሰላም ይረኽበና ንሕጂ ግን ቻው